चा अचवले जमा बंदा ये मोर दादी ने चावर करेवा द प्यार में दर गला द मोर में दर गला रख के वजूद में दर को जाने तुझे राज जमा कुरान आया कमाल ने पलवसल जोगोली वसल द मुंबा मपा मुंब पसमाती मुझ पर सही कीगी और 10 पसबानी मातीगी और 10 पसबानी सही कीगी रोजा संग मातीगी रोजा संग वाले कीगी हज संग कीगी हज पसबानी खराबीगी द करेंगे ज़कात वर्कों ज़कात चाल वर्कों संग वर्कों दे टूल वस्तल दशीशरे दी एक कारा ओल मुंबे हुक्म ना करे इकरा इमाम अल-अंबिया जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई उम्मे हुक्म है इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़ अल्लाह फरमाए इक़रा उल वला ए जमा बंद उल वला उम्मे हुक्म ना करे इक़रा वसल चाहता हुक्म कई आगा बंदे का कि अल्लाह जमार बाने एहसान ने हमारे बारे एहसान ने और शिकरे वे एहसान उसी वे इंसान द एहसान गुलाम ने इंसान द एहसान गुलाम ने चारा दल्लारा जो रखला जरा का खबर अमनमा चारा जे कम ने नो तान तासील कर जरा का खबर अमनमा चार जे कम जरा सरमन दे वाला चार असरे जिकम देनो अदालत तकलो कर कागा खबर जमन जलूस मलूबासो जलसम वर लगोमा पैसम वर लगोमा दौलतम वर लगोमा अल्लाह ताला ददी खबर तस्करा फरमाई अल्लाह वे इक़रा कुल वाला चाहतो इला कम बता अल्लाह ने एहसान तस्करा और पसी फरमाई और बसेर एहसान तस्करा फरमाई जमा बंदे जमा कुरान वाला जमा कलाम दलाला एहसानन तस्करा संग फरमाई इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ अल्लाह वे वाला फलुमदा रब्बानी अल्लाह वे जिंदे पैदा करे बावता सुले जन्ना करे बावता सुले जिंदगी एहसानन तस्करा था अल्लाह फरमाई कि जमा कुरान वाला जमा पनुमाने वाला कम रब चित्तनवी मुश्ताक चित्तनवी मुश्ताक नो अबू क्यों नो पपटो क्यों नो पपसलू क्यों नो पमेवा क्यों नो मावता रावस तुझे कम दे प्लार मलाता नो रावस तुझे मोर गेरता नो न मोर पगेड़ के नह काला नह म्याश्ते रिज़्क़ राको वरा के राको स्का के राको हवा इंतजाम दसा इंतजाम दरूह इंतजाम नालता बिल्डिंगो नालता आबादीवा नालता जे कम बागुनो नमोर पगेड़ के न हम म्याश के रिज़्क़ चारा को हमने चारा को या चारा को अल्लाह रसूल के सिवाले चिरा शैतान बगे टेशन न बाग होगी चारा को ना हम म्याश के रिज़्क़ चारा करे रे ना हम म्याश के रिज़्क़ चारा करे रे अल्लाह जमु खूब अल्लाह नमू करीम अल्लाह दी नमू रहीम अल्लाह दी नमू मेहरबान अल्लाह नाम नाशिम अल्लाह रे रखदर करे रे अल्लाह ताला फरमाई जमा कुरान वाला एमा पैदा कौन किया एमा रखदर कौन किया एमा पालू किया इक़रा बिस्मि रब्बिकल लज़ी रब दे लफ्ज़ की रब दे अल्लाह ताला ने मुझे खुलूम दे खालिक दे राज़िक दे फत्ताह दे अलीम दे काबिज़ दे बासित दे अटूल अल्लाह ताला से बदल मुनी पर आयत के अल्लाह से फरमाई इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ रब लफ्ज़ रब तखलीक सा रब दे उसगोर का रब लफ्ज़ तगोरा लेकिन मत बताओ जो कोई रब लफ्ज़ तगोरा कि कलमा होता पर मान ज़बानी उद्रिबु अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन चिकल रुकून राशु सुब्हान रब्बियल अज़ीम चिकल पसजदा बानी सुब्हान रब्बियल अअला बेतखलीक ना रब लफ्ज़ रवान मान के हम रब पसजदा के हम रब बरुफे के हम रब और चिकल पली दुनिया तलाशु रुपा खबर के तपोस मन रब्बुका तखलीक न रब रवान रब
الله فرمایي رب هغه ذات ته ویلی شي چې د مور د ګردې نه والا ستا چې کوم دی د مرګه پورې تمام عزت عظمت رفعت وقار اوچتوالی دا د الله رب درکړی ته پوهېدې نه او غټېدې ته پوهېدې نه او بوډا کېدې ته پوهېدې نه او ستا طاقت و ته پوهېدې نه او تا له وجود و هلکه چې کوم دی ونه غټېږي که نه نو په ونه کې لومبی یوه څانګه غټه شي دا بله لا وړئ نو بیا پسې دا بله غټه شي نو دا بله لا وړئ انسان چې غټېږي چې ته داسې وي چې دا یو وخت پې لومبی غټه شوې دا بله وړه پاتې شوې داسې شوې لکه یا چې کوم دی دا یو لاس غټ شوی ورکه دا بل لاس به وروسته غټېږي نه نه الله وایي دا څه مې لوی کوي هغه رب یم چې مړه ګیره دې راتله او ایخته دې راتله ته په ځان باندې نه پوهېدې ما دې ایخته هم راوستي ما دې وجود غټ کو الله فرمایي احسانا الله فرمایي اقرأ باسم ربک الذي خلق اللہ تعالیٰ فرمائے زما قرآن نراشا کا خانی کا ملکے کا نوابی کا جاگیردارے کا پیسے والے کا وزارت والے کا صدارت والے کا وزیر اعظم کا لوئی بادشاہ کا لوئی بدماش آخر حلدارے اقرأ باسم ربک الذی خلق اللہ زما قرآن نراشا ما پیدا کړي دې پر خپل وجود باندې لک تکبر کوي کله نه کله مو غرور کوو کله مو سم ملک یما زخان یما زنواب یما زلیډر یما زلیډر پیسو مالک یما زما وزارتونه دي زه په غټه وحده باندې ناس یما زما کرسۍ ډېره پلنه کرسۍ ده زما په حکم باندې چې کوم دی 10 کسان کیلي باسي زما په یو اواز باندې 150 کسان رامنډه وي سبا اوس قرآن ته ناست یما سبق سچڼی یما دسه مولا یما دسه قاري یما زه چې کوم دسه وظیفه خور یم چې قرآن ته وناست یم د الله کلام ته وناست یم الله وایي تکبر کوي غرور کوي نشه کوي او واقعي خبره داره اوس چې کوم دی نو د غټې عهدې والا نو خو تاسو پېژنئ چې په غټه کرسۍ باندې ناست دي په پلنه کرسۍ والا باندې ته سوال جواب ورته وکړه چې راشه هلکه د قرآن پروګرام دی او دقه ځمکه باندې کښېنه هغه په دې ځمکه کښېني هلکه کښېني هلکه زه په ځمکه کښېنم اوس قرآن تا مناسب و پزمکا بکینما اللہ کلام تا مناسب و پزمکا بکینما تکبر کوي غرور کوي اللہ تعالی دا غرور ختمی اللہ دا نشه ختمی اللہ دا تکبر ختمی او متکبرہ او غرور والا او نشے والا او ځان اوچت لرون کیا او پزان باندې ناس کون کیا لکسان تو گو رتئیس اللہ اور پسی فرمائی خلق الانسان من علق اللہ زما قرآن لراشا مادر رجان درکو تکبر کے تو تکبر مکوا تو غرور کے تو غرور مکوا کا نشے کے تو نشے مکوا اللہ تعالیٰ فرمائی دیوے قطرینا دیوے تکلی تا وخیم میں پیدا کرے ولی تکبر ولی غرور کے دیتے ہم نما قرآن لراشا تو یہ تقالی بوچے نا خونے جسے مولا خونے جسے وزیفہ خور خونے جو قرآن تبناسم اللہ وی راش ځان ته وګوره مړه ته ځان ته وګوره ته هیڅ شي چې په ځان تکبر کوي چې په غټ عهده باندې کېږي هغه تکبر بیا انتها دی چې له 100 روپۍ تنخواه شي وای که ګړېږي نو خلک وایي مړه وي دا مالدار دی ګډا ورسره خوند کوي که غریب سړی وګړي مړه وي پارچس ته ګوره ګډېدو ته ګوره خو چې مالدار ګړېږي نو یې ښایي اللہ اقبال فرمائی جس کی انگن میں امیری کی شجر لگتی ہے جس کے آنگن میں امیری کی شجر لگتی ہے ان کا ہر عیب زمانے کو ہنر لگتی ہے مانا مالدار سڑے چی عرصے کی خالی کوئی دا خوان کئی غریب سڑے اب اکار کی مڑا ہوئی مڑا خوار چستا گور ہوتا دتا گور حالکہ پختانوی مڑا ہے سوچا پختو بدے ہوئی چی غریب تباہ ہے غریب سمجھ شکوارے تکبر مکوا اللہ ہوئی غرور مکوا اللہ ہوئی نشہ مکوا اللہ ہوئی مالدار دے کے غریب دے لارے یوادا مالدار دے کے غریب دے تو کڑے یوادا مالدار دے غریب دے خبری یوادا مالدار دے غریب دے کفر یوادا مالدار دے غریب دے جنازے یوادا مالدار دے غریب دے یو شان بد قبر نرا پاسی یو شان بد قبر نرا پاسی یو شان بد قبر تر نوزی دا خان او دا ملک او دا نواب دا قبر کی کم نے چاہ دا سرو ضرور نہیں جوڑ کرے نہیں دا سنگی مرمرو جوڑ کرے نہیں اگر کم نے کپلش نہ ورا چولے دا سپین کپل دا خان او دا مالدار او دا غریب او دا فقیر یو شان
الله وي زما قران راځه تکبر مکوا غرور مکوا او ځینې وخت ځینې سړي ته وګورم نړۍ تکبر کوي دا طاقت زما په خو کې ته طاقت زما الله سبحانه دې ول طاقت زما او بیا الله وي مال راشه نو الله وي تکبر کوي زي عبشة بينهم وأنكم إلينا لا ترجعون. علوي مالا بنرازي علوي مالا بنرازي الله فرماي مالا بنرازي تبوس برضو إن السمع والبصر والفؤاد الله إذا استرقي الله إذا غبورا الله إذا سرور بزو تبوسكم الله تختلف بقى الله استرقي رسالة بارو جبر رسالة بارو غبورا رسالة بارو عزوات كم نتار ما رسالة بارو لذا قلت الله كي سرب جكم لنا فراغ خطر مني جبا او خلو سرب دا اولادر جكم دا جانو سندر دا بجان مني سرق جكم دا سرب دا سندر سمول دا جانو بجان دا لبر پار مني لو إذا بتقوسكم دماني عمتوني ثم لتسألن يومئذ عن النعيم ثم لتسألن قام حالو إذا بتقوسكم دما دا سكري تركوا ذلك القرآن خستك لك ببس دا اولادر جكم دا قرآن كوري كده بس